بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہے۔ اگر ساݙے چینل تے نویں آئے ہو تو پلیز ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ بھراوو، کتنی خوبصورت منظر ہے، ہر پاسے ہریالی ہے، ساول ہے، سرمی دے پھل ہن، ماشاءاللہ، اللہ پاک برکت ݙیوے۔ میں سویرے کوئی 11 وڄے، 11:15 وڄے غازی چوک ویندا پیا ہم کہیں کم دے سلسلے اچ۔ اتھاں ہک سکول ہے تلائی والا دے نیڑے۔ گورنمنٹ نے اساتذہ کوں، سکولیں کوں ہدایت کیتی ہے کہ اپݨے سکول دے سامݨے روڈ دے اتے سفید نشانات لوا ݙیو، ترے چار، یعنی جیویں کراسنگ ہوندی ہے، تے ٻالیں دے آمد و رفت دے ویلے تساں اوندے اتے کوئی ہرڈل ہی رکھ کے، مطلب ٹریفک کوں وارن کرݨ واسطے، ٻالیں دے گزرݨ آوݨ ونڄݨ آسانی واسطے کر سڳدو۔ لیکن تہاکوں جیویں پتہ ہے، 11:30 وڄے نہ ٻالیں دے آوݨ the time ہے، نہ ٻالیں دے نکلݨ the time ہے۔ میں اے ݙیکھ کے حیران تھی ڳیا کہ روڈ دے اتے ہرڈل لاتھن چا۔ غازی چوک چوں میں کوئی 12:30 وڄے واپس آیا، لیکن او رکاوٹاں لاتھیاں ہن تھیاں۔ اور اتھاں بھاری ٹریفک ہے، انڈس روڈ ہے، مین شاہراہ ہے۔ تے ہک ٹرالر یا ہک گاڑی اندی پئی ہے، تے اونکوں رکݨا پئے ونڄے، ولا اونکوں چلاوݨا پئے ونڄے، تے اے تساں بخوبی سمجھ سڳدو کہ کتنا تکلیف دہ ہے انہاں دے واسطے۔ او جیڑھا ہے نا، رکاوٹ، میں اے سوچیندا پیا ہم کہ پتہ نہیں روڈ کوں روڈ دا مالک بݨا ݙتا ڳئے انہاں کوں کہ بھئی تساں روڈ دے مالک ہو، جیلے چاہو بند کر گھنو، جیلے چاہو ٹریفک کوں جیویں گزارو۔ تے میں آکھݨا اے ہا کہ بھراوو، اگر کوئی سہولت تے فری ہینڈ تہاکوں حکومت ݙیوے سکھ سہولت دے واسطے، تے اوندا پازیٹیو یوز کیتا کرو۔ جیڑھی چیز خلق خدا دے واسطے تکلیف دہ بݨ ونڄے، او کہیں کم دی نہیں رہندی۔ تے ولا ݙوجھا آپشن اے وی ہوندا رہندے کہ اوں سہولت کوں حکومت ختم کرݨ دے اتے مجبور نہ تھی ونڄے۔ مہربانی کیتی کرو، فہم و فراست دا مظاہرہ کیتا کرو۔ میں جیڑھی ڳالھ ݙوجھی کرݨ چاہندا میں تہاݙے نال، او اے ہے کہ میݙے گھر دے سامݨے مین انڈس روڈ، ڈیرہ غازی خان راجن پور روڈ ہے۔ 10 وڄے the time ہے تے ترائے فائر دی آواز سݨی سے۔ موٹر سائیکل ہک 125 تیزی نال زاں کر کے ویندا ہوئے سݨیا سے۔ میں موٹر سائیکل دے اتے چڑھیا، اتھاں ڳیوں تے نوجوان ہک کھڑا، جامپور دا کوئی بھٹہ ہا، اوں کنے موٹر سائیکل 125 کھس گھدے نے۔ بالکل ایں جاہ تے جتھاں اے گاڑی ویندی پئی ہݨ۔ ہک ایکڑ پچھوں بندے کھڑن تھئے، مستری، مزدور، سروس پمپ کوئی بݨدا پئے، سروس سٹیشن۔ تے اوندے اتے کم کھڑے کریندن۔ ولا ایکڑ ترائے وگھیاں تلا اڳوں ایں پاسوں جیڑھی ہے اݙا فریدہ، اݙے ہک دی چہل پہل تساں سوچ سڳدو۔ تے مطلب اوں غریب کوں ترائے فائر مارے نے، مارے غالباً اونکوں ݙراوݨ واسطے ہن۔ اوں کوئی مزاحمت نہیں کیتی۔ میں ڳیا ہوں، میکوں آکھے الدا، میں انہیں کوں آکھے، اے موٹر سائیکل وے، چھکو تے ونڄو، ٻیا میکوں کیا آہدو کشے، موٹر سائیکل ٻے تھی پوسن، زندگی ولا نہیں ملدی۔ میں کراں ہا مزاحمت، میں انہیں کوں کشا آکھاں ہا، لہذا میں انہیں کوں ݙے ݙتے آرام نال۔ میں آکھے، ٹھیک کیتی یار۔ ݙوجھا ہݨ ݙسیندا پیا، جیڑھی اے چھمبے دی ڳالھ ہے کہ ہونڈا 125 ڈکیٹیں دی ہٹ لسٹ دے اتے ہوندا ہا۔ تے اڄ سݨیے سے کہ پہلا یاما 125 وی کھسیج ڳئے۔ ساݙے جامپور سٹی تھاݨے دے ہک محرر ہن، ہݨ پتہ نہیں او کتھاں ہن۔ میرانی صاحب، اوندا بھائی ہے ہک چھوٹا، اکیڈمی پڑھݨ ویندا پیا، شیرو روڈ دے اتے بائی پاس جامپور دے نزدیک اوں ٻال کنے موٹر سائیکل ڈاکو کھس ڳئن۔ ہݨ حقیقت تے اے ہے، حالات اس قسم دے ہن کہ تہاݙی کوئی چیز کتھائیں گھر دے وچ محفوظ کائنی، لیکن اے ہے کہ ڈاکو ہی ہݨ شاید شدید بکھ دا شکار ہن، ہݨ کوئی چیز ہووے، بس ہووے تاں ساکوں ݙیو چا۔ اپݨی پرائی والا فرق کائنی رہ ڳیا۔ اللہ تعالیٰ تساں، اساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیا کرو۔ ٻہوں مہربانی۔ اللہ حافظ۔